خاص کر فرمائش مشکلن علی جان ارمان اور اون سنگت تا غفار دلجم میرمزہ میر اگر بس سوٹک زندہ کروٹ نیا بشخندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ اگر بس سوٹک زندہ کروٹ نیا بشخندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ قیمت حوال نا افق عزت نچائی کی چنا چنا جیسا ہر کس محبت ہینا کم مزنا قیمت حوال نا افق عزت نچائی کی چنا چنا جیسا ہر کس محبت شاران نانوس اندون بینگو نتسندا حصول نیوڑن کپ روز کنا مونا آئندا اگر بس سوٹک زندہ کروٹ نیا بشخندا حصول نیوڑن کپ روز کنا مونا آئندا حصول نیوڑن کپ روز کنا مونا آئندا ہر کس نے خد یک شغان ہزار عرف سکت قرآن دیکھنے اللہ نے زبان مسوس سکنی ارجائی ہر کس نے خد یک شغان یقین کرے اج قرآن یقین اللہ نہ زندہ یقین اللہ نہ زندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ اگر بس سوٹک زندہ کروٹ نیا بشخندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ چھر دے زندم پاد مفک دو کا بازا ارجائی اصل و آباد مفک اولی دوست پیدا مفک چھر دے زندم پاد مفک دو کا بازا ارجائی اصل و آباد مفک قسم دل سے بے خلوص تو کشواس ہر زندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ قسم دل سے بے خلوص تو کشواس ہر زندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ اگر بس سوٹک زندہ کرو نیا بشخندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ حصول نیوڑن کپ روز کنا مونا آئندہ حصول نیوڑن کپ روز کنا مونا